وشیں موسما آرانی وشیں چشمہ و کارانی وشیں موسما آرانی وشیں چشمہ و کارانی وشیں موسما آرانی وشیں چشمہ و کارانی۔ سیڑھی کہ بنائینتگ انت گراب ءِ، تو باز شریں چیزے۔ منی وڑیں کماشیں مردمے بھی آسانی گوں سرکپت ایر اتک کنت اور خاص کر جنین چک ادا سرکپت ایر اتک کناں۔ منا اے امید نہ بیتا کہ ادا سے اے موسم ءَ اکا مردم بھی اور کنڈی کنگا، ابھی کنڈی کنگا۔ چونکہ اے جاگے پوائنٹ، شکار پوائنٹ، کنڈی کنگے جاگے۔ بلے مرچی باندا برزا انچیں باز رکاوٹ استاں، و یکے استیں پارکے بنائینتگے۔ تو جنین مردم ادا باز کئے، چک چوریک باز کئے، تو گندگی بھی استیں، جونئی بھی، اور صفائی انتظام بھی آ وڑا نیست۔ بلے اے باز وشیں جاگے کہ ادا مردم کئے کنڈی کناں۔ اور اے کنڈی کنگ، شکار کنگ، گوادر ءَ ہمینچو اے کوہ، اے پوائنٹ استاں، جاگہ استاں، ہر جاگہ شکارگاہ استاں، ہر جاگہ انچیں شکارگاہ کہ انچو مردم است شوق است دریا رواں ہر موسم ءَ، شپ روچ بیگاہ صبح دریا رواں کنڈی کناں۔ تو ادا پیادل، پیادگ یعنی کوہانی سرا سرکپگ یا تیاب نیمہ ایر آیگ کنڈی کنوک اوں سک بازاں۔ گوادر ءَ چشیں مردم سک بازیں کہ آ ہر موسم ءَ کائیں ادا کنڈی کننت۔ اینڈ توکا دریا ورد بھی استاں کہ ویسے یداراں رواں، بلے شکار خاص موسم بیتیں، دریا ءَ ادا کائیں کنڈی کناں۔ و لہتے دگہ انچیں مردم استاں، دکاندار استاں، شوقیہ مردم استاں کہ آ ہر وقت ادا کائیں شکار۔ تو بگندے مارا موقع رسی، ما ہمایانی بھی شمارا استیں گوں دوچار کاپینے، آیانی گوں بھی گپ تران بیتیں۔ وشیں موسما آرانی وشیں چشمہ و کارانی وشیں موسما آرانی وشیں چشمہ و کارانی وشیں موسما آرانی وشیں چشمہ و کارانی۔ وشیں موسما آرانی وشیں چشمہ و کارانی وشیں موسما آرانی وشیں چشمہ و کارانی وشیں موسما آرانی۔ من کیمرہ بھی آپ لگ گئے، موبائل ہے، چونکہ کیمرے میں آپ لگ گئے تو مزید میدانی ہچ کت نہ کریں فی الحال۔ السلام علیکم۔ اور بہگیں بھائی، ما کہ استیں لوٹ ات کہ ما مردماں جست بکناں، مردماں گوں حال احوال بکناں کہ اور بہگیں، دومی کسے منی موبائل پل لگے، منی جند بھی پل لگے۔ تو اشی بارے ءَ، گراب ءِ بارے ءَ مزید معلومات بہتر اور شرتر ما شمارا دگہ ٹیم بدیں۔ فی الحال ما اسے اور مزہ ءَ زیرگیں۔ وشیں موسما آرانی وشیں چشمہ و کارانی وشیں موسما آرانی وشیں چشمہ و کارانی وشیں موسما۔ شیری چشم او کورانی۔ وشیں موسم آرانی، وشیں چشم او کورانی، وشیں موسم آرانی، وشیں۔ کمکے اور کمکے کم کتا، ما اتکیں پارکا، پارک چیزے نظارگ شما پرا پیش داشت۔ اور اے پارک چبوتر ہیں، اے پارک چبوتر ہیں، ایشی سیمی منزلہ مکتیں برزا، اے جالا کہ پارک جنگل نہ ہے، ما آ دیما گراب ہے، کسے ہم کو دیتے ہیں۔ آ گراب ہے، ہما شکارگاہ ہیں، ہما حصہ ہیں کہ آ شکار کنا ماہی۔ جالا ایر کنا تو اے کسے گراب پارک ہیں۔ دیما پدا کسے اے کپیسی ہیں۔ ادا انی اے موسم باز وش ایں، ادا جنین چوک چوری گروہ اتکگ، انجوائے کنگا، سیل اتکگ، ترگ اتکگ، مردین بھی پیداک، مردم ہر کس ادا کہتے ہیں سے اے خوبصورتیں نظارے چارگا۔ تو ما مرچی اتکیں شمارا ہمے اور موسم، ہمے اور توکا، ہمے اور ترمپانی توکا اے نظارگ شمارا۔ شمارا اے نظارگ میں چون لگے، اے میں ٹور چون لگے، اے سیل و سواد اور اے موسم چون لگے، وتی کمنٹس انت لازم نبشتہ بکنت۔ اور مارا وتی سر سوجا بدئیت کہ مارا شمئے ویڈیو، مئے ویڈیو شمارا چون لگت، چون دوست بیت۔ مئے چینل بھی سبسکرائب بکنے اور لائک بکنے، کمنٹ بکنے۔ دوستاں، چہ بہتر، اہمتر، شرتر مئے واسطہ چہ شمئے ہمے ویڈیو شمارا اگر دوست با، شما شیئر لازم بکنے۔ تئی والا شیئر بھی، تئی والا چہ دگہ کی گندیتی، دگہ کی گندیتی۔ تو شیئر چہ مئے ہمے چینل سے سبسکرائب بڑا، لائک بڑا اور مارا گیشتر شیئر فائدہ ملی۔ کہ مئے چاروک گیشتر۔ وشیں موسم۔